إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن أصدق الكلام كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال الله تبارك وتعالى في كلامه المجيد ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون. تمام قسم دی تعریفات، تحمیدات، تمجیدات، کبریائیاں، بڑائیاں، یکتائیاں، شہنشاہیاں اور بادشاہیاں دی لائق اللہ رب العزت دی بابرکت ذات ہے جو پوری کائنات دا
اکیلا معبود بھی ہے، مشکل کشا بھی ہے، حاجت روا بھی ہے۔ بے شمار ان گنت لا تعداد درود و سلام دی برکھا امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیوں، محترم دوستوں، بزرگوں، نہایت ہی قابل قدر، واجب الاحترام، پردہ نشین میری روحانی ماؤں بہنوں، پچھلے خطبہ جمعہ دے اندر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی کچھ وصیتاں دا تذکرہ کیتا سی۔ وصیت انسان ادو کردا ہے جدوں او دی موت دا وقت قریب ہوئے، یا وہ زندگی دے اندر کسی لمبے سفر تے روانہ ہون لگے، اور جدوں وصیت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہوئے، پھر امت نو او دے تے غور کرنا چاہیے، او دے تے عمل کرنا چاہیے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے آخری ایام دے اندر جڑیاں وصیتاں فرمائیاں، انہاں وصیتاں دے وچوں ایک وصیت آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میرے صحابہ، میں تہاڈے کولوں شرک تو نہیں ڈردا، شیطان تہاڈے کولوں شرک نہیں کروا سکدا، کیونکہ تہاڈی بنیاد اور تہاڈی تربیت بڑی اچھے طریقے دے نال کیتی گئی۔ جڑی چیز دا مینوں خدشہ ہے نا تہاڈے تو، آپ نے فرمایا کہ تہانوں کتے دنیا اپنے اندر گرفتار نہ کر لوے، جس طرح کہ پہلے لوگاں نو دنیا دے کے انہاں تے فراخ کر کے انہاں نو آزمایا گیا، اور وہ دنیا داری دے اندر گرفتار کر لے گئے، اور وہ تباہ و برباد کر دیتے گئے۔ مینوں اس بات دا خدشہ ہے کتے اللہ رب العزت تہاڈے تے بھی دنیا فراخ کر دے، اور تسی بھی دنیا دے اندر آ کے اللہ دے فرامین نو چھڈ دیو، اور تسی بھی تباہ و برباد ہو جاؤ۔ امام دارمی رحمہ اللہ نے نا ایک چھوٹا جا واقعہ نقل کیتا ہے اس حوالے دے نال۔ سلیمان بن عبد الملک جڑا بنو امیہ دا خلیفہ سی، ایک دن مدینے جو گزریا تے لوگاں نو پوچھدا ہے ایتھے کوئی ایسا شخص موجود ہے جنہیں کسی صحابی نو ویکھیا ہوئے، یعنی تابعی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو دیکھنا، صحابی ہونا بھی بڑا شرف ہے اور تابعی ہونا بھی بڑا شرف ہے۔ صحیح مسلم دی حدیث ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک گروہ نکلے گا جہاد واسطے، اور اس گروہ دے کولوں پوچھیا جائے گا تہاڈے وچ کوئی صحابی ہے؟ لوگ کہیں گے ہاں ایک صحابی ساڈے اندر موجود ہے جنہیں اللہ دے نبی دی زیارت کی تھی۔ تو نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس ایک صحابی دی برکت دے نال اللہ پورے گروہ نو فتح عطا فرمائے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر چند دنوں تو بعد ایک ہور گروہ نکلے گا، اس گروہ دے کولوں سوال کیتا جائے گا کیا تہاڈے وچ کوئی ایسا بندہ ہے جنہیں صحابی نو ویکھیا ہے؟
ਦੱਸਿਆ ਜਾਏਗਾ ਹਾਂ ਫਲਾਂ ਫਲਾਂ ਇੱਕ ਸ਼ਖਸ ਹੈ ਆ ਜਿਹਨੇ ਸਹਾਬੀ ਨੂੰ ਦੇਖਿਆ ਯਾਨੀ ਤਾਬੀ ਹੈ। ਨਬੀ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਉਸ ਤਾਬੀ ਦੀ ਬਰਕਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਵੀ ਉਸ ਗਰੋਹ ਨੂੰ ਫਤਹ ਅਤਾ ਫਰਮਾਏਗਾ। तो ताबी होना भी शरफ है, सहाबी होना भी बहुत बड़ा शरफ है। तो ये जड़ा सुलेमान सी ना, इन्हें उतो पूछया क्या इत्थे कोई ऐसा शख्स मौजूद है जिन्हें ताबी नू सहाबी नू वेख्या होए? ताबी क्या हाँ एक शख्स मौजूद है जिहदा नाम अबू हाज़म है, मशहूर है, बहुत बड़ा मारूफ उलमा दे विचों है और ताबी अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा नू इन्हें देखिया। तो सुलेमान जिहड़ा सी ना उन्हें कहा कि मैं उस ताबी नू मिलना चाहना। बात बड़ी गौर तलब है। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी वसीयत दे मुताबिक मुलाकात का वक्त तय हो गया, एहतमाम कर दिता गया। जो फेस टू फेस मुलाकात हुई ना, सुलेमान ने पूछा अबू हाज़म कोलों, ताबी दे कोलों कि की वजह है सानू रब दे दीन दे नाल प्यार नहीं, सानू आखरत दे नाल, सानू आखरत दे नाल प्यार नहीं, सानू दुनिया दे नाल बड़ा प्यार है। अल्लाह दियां नाफरमानियां दे अंदर इंसान गर्क हो चुका है, सानू आखरत क्यों नहीं याद आती और सानू दुनिया बड़ी याद रहिंदी है। तो उन्हें जवाब बड़ा प्यारा दिता। उन्हें क्या बात यह आ तुसी लोगों ने दुनिया नू आबाद कर लिया, आखरत नू वीरान कर दिता। कोठियां, महल, बंगले, दुनिया की जायदाद, विरासत, तरका बहुत ज़्यादा इंसान ने जमा कर लिया, लेकिन आखरत वास्ते इंसान ने कुछ भी नहीं किया और आखरत नू वीरान कर लिया। कि इस बंदे का दिल करता है कि जनाब वो कोठियां, बंगले, AC, जनाब सर्दियों के अंदर गर्म हीटर, गर्म लिहाफ छड़ के कोई बंदा उन्होंने कवे हाँ जंगल के अंदर डेरे ला ला, तो कोई जंगल के अंदर जाएगा नहीं। उन्हें क्या भी ऐनी ही दुनिया नू आबाद कर लिया, आखरत नू वीरान कर लिया। आखरत इंसान के सामने इंज वीरान पई है जिवें एक जंगल, बियाबान, सहराई, पथरीला इलाका है, उत्थे कुछ नहीं हैगा। इंसान दुनिया के पिछे पै गया और आखरत नू इंसान ने बर्बाद कर लिया, वीरान कर लिया। हुण इन्हें दोबारा सवाल किया कि तुसी उस मंजर नू बयान कर सकते जे जिहड़ा मंजर कल क्यामत वाले दिन इंसान और रहमान के दरम्यान होएगा? उन्हें कहा कि एक बंदा गुम होया होवे, 7-8 साल तो बाद, 10 साल तो बाद घर वापस आ रहा है, घर वालियां नूं भी बड़ी खुशी हुंदी है ते आने वाले नूं भी बड़ी खुशी हुंदी है कि साडा बेटा आ रहा, साडा भाई आ रहा है। घर वाले भी बेहद खुश ने और आने वाला भी बेहद खुश है। इवें मोमन बंदे और रहमान का ताल्लुक बनेगा, मुलाकात होएगी कि इंसान दुनिया ते अमाल करके रब की मुलाकात वास्ते खुश होने वास्ते जा रहा है और रहमान भी बड़ा खुश है कि अज मेरा बंदा मेरे को अजर लैन वास्ते आ रहा है। नाफरमान बंदा, फासिक फाजिर बंदा, अल्लाह का नाफरमान, उन्हें क्या उनकी मिसाल इंज है कि जिवें गुलाम आका दे कोलों नस जाए और आका की हुकूमत दूर दूर तक होए, आखिरकार फौजी सिपाही बुला के उन्होंने गिरफ्तार कर लिया जाता है। नसिया होया गुलाम जो बेड़ियां के अंदर जकड़िया होया, हथ घड़ियां के अंदर जकड़िया होया आंदा है ना, उन्होंने भी डर बड़ा है अज मेरे नाल पता नहीं की बनेगा। नदामत और शर्मिंदगी के नाल गर्दन झुकी होंदी है और अगों आका भी बड़े गज़ब के अंदर होंदा है। इवें नाफरमान और रब की मुलाकात होएगी जो इंसान नाफरमानियां करके अल्लाह के कोल पहुँचेगा, इंसान नूं भी बड़ी नदामत होनी है तो अर्श वाला रब भी बड़ा गज़ब के अंदर होएगा। फिर सवाल किया कि हुण दसो मैं की करा, मैनू कोई ऐसा अमल दसो जिहदे ते मैं गौर करा और उहदे मुताबिक मेरा अमल बन जाए। उन्हें क्या कुरान दियां 2 ही आयतां ने, इहदा मुतालिया करो, इहदा मुतालिया करो गहराई दे नाल और सोच विचार करो
آیتاں کیڑیاں نے ان الابرار لفی نعیم و ان الفجار لفی جہیم، سورہ انفطار 30واں پارہ، کہ جڑے نیک لوگ نے جنت دے اندر جان گے، جڑے نافرمان لوگ نے جہنم دے اندر جان گے۔ انہاں کہا دو آیتاں اپنے سامنے رکھ لا قرآن دیاں اور انہاں دا مطالعہ کر۔ قرآن دے اندر ہر انسان دی تصویر ہے، قرآن پاک دے اندر ہر بندے دی تصویر موجود ہے۔ انہاں دو آیتاں نو پرکھ، سوچ سمجھ پڑھ گہرائی دے نال مطالعہ کر کہ تیری تصویر انہاں دوواں آیتاں دے وچوں کتھے فٹ ہو رہی ہے۔ ان الابرار لفی نعیم، کہ تو نیکاں دے وچوں ہے، وَإِنَّ الْفُجَّارَ لَفِي جَحِيمٍ، یا تو بداں دے وچوں ہے۔ تیرے رزلٹ تیرے سامنے آ جائے گا، خلوت ہوئے، جلوت ہوئے، شادی ہوئے، جنازہ ہوئے، بیاہ ہوئے، غمی ہوئے، خوشی ہوئے، تنہائی ہوئے، مجلس ہوئے، تجارت ہوئے، معیشت ہوئے، جڑے بھی انسان دے معاملات نے سارے اگر کتاب و سنت دے اندر دائرے دے اندر رہ کے کردا ہے، ان الابرار لفی نعیم، پھر وہ لوگ وہ بندہ نیکوکاراں دے وچوں۔ اگر اس دے برعکس ہے کہ پھر وَإِنَّ الْفُجَّارَ لَفِي جَحِيمٍ، پھر انسان نافرمانہ دے وچوں ہے۔ میری اور تہاڈی تصویر بھی قرآن مجید دے اندر موجود ہے، اور شام دے وقت ہر بندے نو اس بات دا علم ہونا چاہیے کہ میں اج کنیاں اللہ دے نال بغاوتاں کیتیاں نے، کنیاں اللہ دیاں نافرمانیاں کیتیاں نے، کنیاں اللہ رب العزت دیاں فرما برداریاں کیتیاں نے، رزلٹ سامنے آ جائے گا۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحیح مسلم دے اندر، آپ نے فرمایا جدوں انسان اپنے گھر دے وچوں نکلدا ہے نا صبح دے وقت، اور شام نو گھر دے اندر جدوں واپس لوٹدا ہے نا، آپ نے فرمایا یا وہ جنتی بن کے واپس آندا یا وہ جہنمی بن کے واپس آندا۔ یہ وہ تے ڈیپینڈ کردا ہے کہ انہیں اللہ رب العزت دی کنی اتباع کیتی، شریعت دے تقاضیاں نو کنا پورا کیتا ہے، نبی علیہ الصلوۃ والسلام دی کنی نافرمانی کیتی۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یہ کلمہ ہے، یہ بات ہے کہ جدی خاطر نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا میں تانوں ایسا دین دے کے جا رہا جدی رات انج واضح جویں دن واضح، دن دی روشنی دی طرح دی رات واضح۔ آپ نے فرمایا دین ایک روشن دین دے کے جا رہا میں تانوں، یہ ایسا دین ہے جدی خاطر میں تکلیفاں برداشت کیتیاں، یہ ایسا دین ہے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدی خاطر مینوں پتھر مارے گئے، رستے دے اندر کنڈے بچھائے گئے، دیوانہ اور مجنوں کیا گیا، قتل دے مشورے کیتے گئے، مکے چوں کڈیا گیا، جادو کیتا گیا، زہر ملایا گیا کھانے دے اندر۔ یہ ساریاں تکلیفاں اس دین واسطے آئیاں نے جڑا دین محمد رسول اللہ سانو دس کے گئے نے۔ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے وصیت فرمائی۔ صحابہ کہندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم پھر سانو دسو قیامت والے دن ساڈی تہاڈی ملاقات کتھے ہوئے گی؟ صحابہ نے سوال کیتا، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جواب ارشاد فرمایا، کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں غزوہ احد والیاں واسطے دعا کیتی، نبی علیہ الصلوۃ والسلام نے فوت شدگان نو بھی الوداع کیا، میرے آقا نے زندہ نو بھی الوداع کیا، تے نبی علیہ الصلوۃ والسلام صحابہ اکرام رضوان اللہ علیہ اجمعین نو فرماندے نے، ان موعدکم الحوض، میرے آقا فرماندے نے او میرے صحابہ میرا تہاڈا جڑا موعد ہے، میرا تہاڈا جڑا ملاقات دا مقام ہے، میری تہاڈی ملاقات جس جگہ تے اللہ رب العزت کروائے گا او حوض جے، او حوض کوثر ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، جدے متعلق آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا
माउहु अहला मिनल असली व अबियद मिनल लबनी वल अबरद मिनस सल्जी। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जिदा पानी दुध नालों सफ़ेद होएगा, शहद दे नालों मिठा होएगा, बर्फ दे नालों ठंडा होएगा, जड़ा एक दफ़ा पी लेगा 50,000 साल तक प्यास नहीं लगेगी। ये हौज़ जिस तरह अजकल कई जगह ते हौज़ बने होंदे ने छोटे छोटे जानवरों को पानी पिलाने वास्ते, आम तौर पर तांगियां भेड़ां वास्ते, घोड़ियां वास्ते इनू हौज़ कहा जाता है। लेकिन वो हौज़ वो तो बहुत बड़ा होएगा और उस सारे हौज़ दे विच जन्नत का पानी होएगा। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने ये पेशेन गोई फरमाई है। आपने फरमाया मेरी तुहाडी मुलाकात हौज़ ते होनी जे, वो भी अगर रब ने करवा दी तो। ये नबी के इख्तियार च मुलाकात नहीं जे, ये रब के इख्तियार च जे। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरी तुहाडी मुलाकात हौज़ ते होएगी। आका ने क्यों वसीयत फरमाई मैं दसना वा। कायनात दे सरदार पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मैं हौज़ ते खड़ा होवांगा, कईयां नूं अबू बकर प्यारी पिला रहे होणगे, कईयां नूं उमरे फारूक पानी पिला रहे होणगे, कईयां नूं मैं अपने हथ दे नाल पानी पिलावांगा। मेरे आका फरमानगे एक बहुत बड़ी जमात आएगी, एक बहुत बड़ा गिरोह आएगा, जिथे जिथे वुज़ू दा पानी लगदा रहा असा चमकदे होणगे। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अचानक दरम्यान दे अंदर पर्दा आ जाएगा, अचानक दरम्यान दे अंदर रुकावट आ जाएगी, अचानक दरम्यान दे अंदर दीवार हायल कर दी जाएगी। मेरे आका फरमानगे मैं कहांगा इन्नहुम मिन्नी, ए मेरी उम्मत दे लोग ने, मैं इन्हों अपने हाथ दे नाल पानी पिलाना चाहना वा। आवाज़ आएगी ए मेरे प्यारे पैगंबर मोहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम इन्नका ला तदरी मा अखज़ु बादका। ए मेरे नबी तैनू इस बात दा इल्म नहीं इन्हां तेरे आन तो बाद की दुनिया दे उत्ते शोशे छड़े ने, इन्हां तेरे आन तो बाद दीन ही बदल दिता है। इन्हां जो तू फौत हो गया इन्हां दीन दे अंदर नवियां नवियां बिदात जारी कर छड़ियां। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम की फरमांदे ने सोहकन सोहकन लिमन गई याराबादी, इन्हों मेरे तो दूर कर दिता जाए, ये मेरे कुछ भी नहीं लगते, मैं इन्हों पहचानदा ही कोई नहीं, ये मेरी उम्मत दे लोग ही कोई नहीं। और दसन का मकसद की है 1000 मरतबा तुसां अहबाब ने इस हदीस नूं समात फरमाया होना है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जिहड़ा अपनी मर्जी दे नाल अमल करदा है, जिहड़ा सुन्नत दे मुताबिक अमल नहीं करदा, जिदी नमाज सुन्नत दे मुताबिक कोई नहीं, जिदी शादी सुन्नत दे मुताबिक कोई नहीं, जिदी जनाब नफली इबादत सुन्नत दे मुताबिक नहीं, जिदी मैशत सुन्नत दे मुताबिक नहीं, जिदी तजारत सुन्नत दे मुताबिक नहीं, जिंदा सजदा सुन्नत दे मुताबिक नहीं, जिंदा रोज़ा सुन्नत दे मुताबिक नहीं, जिंदी जिंदगी दे मामलात सुन्नत दे मुताबिक नहीं, अपनी मर्जी दे नाल अमल करदा रहा है। कल क़यामत दा दिन होएगा, नबी दे हौज़ तो पानी पीन दे मामले दे अंदर ओ अमल रुकावट बन जाएगा। आज वेखिए गौर करिए अपने इर्द गिर्द के अंदर कितने लोग ने जड़े दीन तो बेबहरा ने, उन्होंने समझ ही कोई नहीं। शैतान ने ऐसा पीछे लाया मनन वास्ते तैयार ही नहीं। किसी बंदे की सही रहनुमाई करो वो कहता कबूल तो अल्लाह नहीं करनी है ना, वो अल्लाह बड़ा गफूरुर रहीम है। हाँ अल्लाह गफूरुर रहीम है, लेकिन उन्हें शरीयत के तकादे दसे ना। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया दूसरी वसीयत आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि अल्लाह रब्बुल इज़्ज़त ने जड़ा मैनू दीन दिता है ना, दीन दिता है। आप अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ओदा बड़ा ताल्लुक अहादीस के नाल है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अहादीस के नाल ताल्लुक रखो, अहादीस के नाल शौक पैदा करो, अहादीस का इल्म हासिल करो। जो अहादीस नूं पढ़ोगे ना बड़ियां बड़ियां चीज़ां सामने आनगियां, दीन का पता लगेगा। पहली चीज़ अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह ने मैनू जवामिल कलम अता फरमाए। जवामिउल कलम की मतलब?
چھوٹا جملہ بڑی کامیابی، جامع بات، مختصر مگر جامع، چھوٹا جہا جملہ ہے، بڑی عظیم بات ملے گی۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا لیکن ایک کدوں ملے گی جدو حدیث کا مطالعہ کیتا جائے گا۔ اللہ رب العزت نے یہ امتیازی خصوصیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عطا فرمائی، اور یہ بڑا عظیم منصب ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ رب العزت نے جو عطا فرمایا ہے، مثال دے طور تے قل هو اللہ احد، سورۃ اخلاص، یہ دے اندر اللہ دیاں صفات، اللہ رب العزت ہر لحاظ دے نال، اپنے علم دے نال، اپنی صفات دے نال، الوہیت دے نال، ربوبیت دے اعتبار دے نال اللہ رب العزت بالکل کلا ہے، او دا کوئی شریک نہیں۔ لیکن یہ تفسیر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمائی، دو ٹوک الفاظ کے اندر، مختصر مگر جامع۔ کائنات دے سردار پیغمبر علیہ السلام نے فرمایا، او میرے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین، ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، انہا لتعدلو کا، انہا لتعدلو ثلث القرآن۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے جڑی سورت تہائی قرآن دے برابر دے۔ آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ ایک دفعہ پڑھے گا اللہ 10 پاریاں دا ثواب عطا فرمائے گا۔ جوامع الکلم، یہ نبی علیہ السلام دی وصیت ہے، جڑا 3 دفعہ قرآن پڑھے، جڑا 3 دفعہ سورہ اخلاص پڑھے گا پوری قرآن دا ثواب۔ مختصر مگر جامع۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نے جدو اے سورہ مبارکہ دی تفسیر سنی نا، فضیلت سنی، صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دے بارے واقعات محدثین نے نقل کیتے نے، تہجد دی نماز پڑھ دے تے قیام دے اندر سورہ اخلاص ہی پڑھی جاندے، اتنی فضیلتیں دی۔ اور ایک بندہ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک صحابی نو نا کسے لشکر دا امیر بنایا، کسے قبیلے دا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے امام بنایا، اور او بندہ جڑا سی نا ہر رکعت دے اندر سورہ فاتحہ پڑھدا سی، ہر رکعت دے اندر سورہ فاتحہ پڑھدا سی اسی صحابی۔ تے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو دسیا گیا، میرے آقا علیہ السلام نے اس بندے نو بلایا تے آقا علیہ السلام فرماندے نے تیرے مقتدیاں نے شکایت کیتی ہے۔ اللہ دے نبی کی شکایت کیتی ہے؟ میرے آقا علیہ السلام فرماندے نے اے کہندے نے تو سورہ اخلاص ہی پڑھی جاننا ہے، ہر رکعت دے اندر سورہ اخلاص پڑھنا ہے، ہر رکعت دے اندر سورہ اخلاص پڑھنا ہے۔ تے اللہ دے نبی علیہ السلام نے پوچھیا ایدی وجہ کی ہے؟ جو کہندا انی احبھا، اللہ دے نبی علیہ السلام مینوں اس سورت دے نال پیار ہی بڑا ہے، لِأَنَّا صِفَاتُ الرَّحْمَانِ، کیونکہ اندے اندر رحمان دیاں صفتاں موجود نے، اللہ رب العزت دی صفات موجود نے۔ میرے آقا علیہ السلام دیاں 2 روایتاں 2 الفاظ نے مختلف حوالیاں دے نال۔ میرے آقا علیہ السلام دے پہلے الفاظ نبی علیہ السلام نے فرمایا اس سورت دے نال محبت دی وجہ تو اللہ رب العزت بھی تیرے نال محبت کر دینے۔ دوسرے الفاظ میرے آقا علیہ السلام نے جڑے ارشاد فرمائے، آقا علیہ السلام فرماندے نے حبک ایاہ ادخلک الجنہ، اے دے نال محبت دی وجہ تو اللہ نے تینوں جنت عطا کر چھڑی ہے۔ اے نبی علیہ السلام دی وصیت جوامع الکلم۔ آپ نے فرمایا چھوٹا جہا جملہ بہت بڑی کامیابی دا سبب بنتا ہے۔ یہ آقا علیہ السلام دی وصیت ہے، اور ادو اسی سانو ملن گیا چیزاں جدو اسی حدیث دے نال شوق رکھاں گے، انہوں سکھاں گے، انہوں پڑھاں گے، جوامع الکلم بہت سارے سامنے آن گے۔ ایک اور چیز، کائنات دے سردار پیغمبر علیہ السلام نے مختصر جا تعارف کروا چھڑیا۔ نبی علیہ السلام نے اپنے صحابہ نو بات سمجھائی۔ میرے آقا فرماندے نے او میرے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین،
73 फिरके। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया 72 फिरके जहन्नम दे अंदर जाएंगे, एक फिरका जन्नत दे अंदर जाएगा। 72 फिरकियां दे मुतालिक बड़े बड़े मुहद्दिसीना ने बड़ियां बड़ियां किताबां लिख छड़ियां, बड़े बड़े जनाब रिसाले लिख छड़े, बड़ियां बड़ियां मोटियां मोटियां किताबां लिख छड़ियां। सहाबा इकराम रिज़वानुल्लाहि अलैहिम अजमाइन ने पूछा, अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम, अल्लाह दे नबी जी सानू बाकी 72 फिरकियां दे नाल सरोकार कोई नहीं। मेरे आका फरमाते ने एक फिरका जन्नत दे अंदर जाएगा, बाकी 72 फिरके जड़े ने वो जहन्नम दे अंदर चले जाएंगे। सहाबा कहते ने मन ही आ या रसूलुल्लाह, अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम दी मन ही आ या रसूल अल्लाह, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ओ फिरका केड़ा है जड़ा जन्नत दे अंदर जाएगा। असी जहन्नमियां दा नहीं पुछदे। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने बड़ी मुख्तसर जी बात कीती है ना, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने जवामे कलम बात कीती है ना, मुख्तसर मगर जामे बात कीती है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया माना अलैहि वसहाबी, मा अना अलैहि वसहाबी, मा अना अलैहि वसहाबी। ओ लोगो जिदे शरीयत जिन्ना चीज़ां ते अमल मैं मुहम्मद करना वा मेरे सहाबा करदे ने, जे शरीयत मैं अमल पैरा वा मेरे सहाबा अमल पैरा ने। मेरे आका फरमांदे ने जड़ा बंदा उस शरीयत के मुताबिक अमल करेगा ओ फिरका जन्नत के अंदर जाएगा। मुख्तसर और जामे हुण जरा देखिए, गौर करिए, अपनी तजारत नूं भी देखिए, अपनी खुशी नूं भी देखिए, अपनी गमी नूं भी देखिए, अपने घर के मामलात नूं भी देखिए। मा आना अलैहि व असहाबी ते पेश करिए। क्या साढ़े घरां दा माहौल उवें आ? मा आना अलैहि व असहाबी, जिहदे ते मुहम्मद रसूलुल्लाह दा अमल सी, सहाबा दा अमल सी सल्लल्लाहु अलैहि वसल्लम। क्या साड़ियाँ शादियाँ उंज दियां ने जिस तरह अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम दी शादी सी, आप दे सहाबा दियां शादियां सी? नहीं नहीं नहीं। इत्थे आन के असीं आने जनाब की करिए, दुनियादारी है। अल्लाह दी कसम दुनियादारी ने निभाउणा जी सानू। इंसान खताकार है, आप सारे इस चीज़ शामिल आ। मेरे और तुहाडे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम ने जहेज का जिक्र नहीं किया। आका अलैहिस्सलातु वस्सलाम ने किसी चीज़ का तज़किरा नहीं किया। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी अबू हुरैरा रज़ियल्लाहु तआला अन्हु, सही बुखारी के अंदर इमाम बुखारी रहमहुल्लाह ने अबू हुरैरा दा कौल नकल किया है। बदतरीन दावत वलीमे की दावत है। सहाबा पूछते हैं अबू हुरैरा दी वजह की है? क्या जड़े लोग मन पसंद होंदे ने, जिन्ना कुछ लेना हुंदा है उन्होंने बुला लिया जाता है, जड़े मुस्तहिक लोग ने उन्होंने तर्क कर दिता जाता है। अज किसी गरीब नूं कोई नहीं बुलाएगा, जिंदे वाले गया है लैन वास्ते वलीमे ते आएगा, जिंदे वाले गया है लैन वास्ते बरात नाल सद्दिया जाएगा। हक महर ते रौले पै जाते हैं। कई जनाब किन्नियां शर्तां रखते हैं, कई किन्नियां शर्तां रखते हैं। मेरे और तुहाडे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम दे कोल एक शख्स आया, कहंदा है अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम दी मैं शादी करना चाहना वा। वाकया बहुत लंबा है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हक मेरे वास्ते कुछ है ही? उन्हें क्या नहीं या रसूलुल्लाह। मेरा आका फरमांदे ने घर चला जा, लोहे दी अंगूठी लब के ले आ, मैं ओदे इवज दे अंदर तेरा निकाह कर देंगा। कर गया, गुरबत नहीं है। नबी अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी खाली हाथ वापस लौट आंदा है, कहंदा या रसूल अल्लाह लोहे दी अंगूठी भी नहीं मिली। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कुरान याद ही? कहंदा है हाँ अल्लाह दे नबी फुला फुला सूरतां याद ने। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ये सूरतां अपनी बीवी नूं याद करवा देवी, तेरा यही हक मेरे मैं तेरे इवज दे अंदर तेरा निकाह कर छड़िया है। कदी इवें निकाह कीते ने अजकल?
اج کل تو ڈیمانڈاں ہوندیاں نے فلاں چیز لینی فلاں چیز لینی فلاں چیز لینی، جدو رولا پیندا ہے نا پھر کہندے نے یار ساڈا تو سامان ہی نہیں دیتا، تینوں کنے کیا سی تو دے، تو شریعت عمل کیتا ہے؟ ما انا علیہ و اصحابی، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا او فرقہ جنت کے اندر جائے گا جڑا فرقہ میرے طریقے دے مطابق چلے گا، میرے صحابہ دے طریقے دے مطابق چلے گا۔ جنازہ ویکھ لو، خوشی اور غمی دے موقع تے مومن بندے دے ایمان دا پتہ لگدا جی۔ جنازہ ویکھ لیے، یاسیناں پڑھیاں جا رہی ہیں، کیڑی حدیث ہے یاسین پڑھن دی؟ کوئی دکھائے؟ نبی علیہ الصلوۃ والسلام تو ثابت نہیں۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کول کلمہ پڑھیا کرو، ہو سکتا ہے وہ زبان تے توحید دا کلمہ جاری ہو جائے۔ مسنون چیز والے جانا ہی نہیں دا، سپارے کھول کے عورتاں گھراں وچ بیٹھ جاندیاں، حافظ بلائے جاندے نے، جان کنی دا عالم ہوندا ہے، سکرات الموت ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا موت دیاں تلخیاں بڑیاں سخت ہیں، لیکن عمل کرو سنت تے۔ پھر میت نو چکیا جاتا ہے، کلمہ شہادت ما انا علیہ واصحابی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگو اگر گروہ جنتی دیکھنا ہے، جنتی جماعت دیکھنی ہے، ما انا علیہ واصحابی، جس طریقے تے میں محمد ہاں میرے صحابہ نے، وہ فرقہ جنتی ہوئے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے نشانی دس دی۔ مولوی بچارے پٹ پٹ کے ممبراں تے مار گئے نے، کسی نے چڑھیا کلمہ شہادت کہنا، سمجھ نہیں آتی سنا دے کنوں نے۔ قبرستان چلے جاؤ، سارا جناب پنڈ، گاؤں، معاشرہ، خاندان، رشتہ دار، اخیار، ساتھی، سجن سارے جمع نے، لیکچر بڑے لمبے نے، لیکن جدو جنازے دی واری آئی تے جناب 40 سیکنڈ لگتے ہیں، مگروں لا کے پرا ماریا۔ یہ دین ہے؟ صحیح مسلم اوف بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، جگاں دے پی رب دے حبیب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک بندے دا جنازہ پڑھایا، سانو جنازہ پڑھن دا اجازت ملیا۔ صحابی کہندا ہے، اوف بن مالک کہندا ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام پڑھ دینے، اللہم اغفر لہ ورحمہ وعفہ واعف عنہ وَأَكْرِمْ نُزُلَهُ وَوَسِّعْ مُدْخَلَهُ الی آخر۔ نبی علیہ الصلوۃ والسلام دعا پڑھ دینے پہ، اور میں سن رہا ہاں، اوف بن مالک کہندے نے میں سن رہا ہاں، سندا بندہ ادو ہی ہے جدو پڑھن والا بلند آواز دے نال پڑھدا ہے۔ صحابی کہندا ہے میری خواہش پیدا ہوئی کاش اس میت دی جگہ تے میں ہوندا تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میرے تینج دیاں دعاواں پڑھ دے تے اللہ رب العزت میرے گناہاں نو معاف کر دیندا۔ اج ہوری جنازہ تے بڑیاں نو سندا ہے کہ جناب آہستہ جنازہ نہیں پڑھان دے، نعوذ باللہ من ذالک، اچے جنازے دا منکر نہ بنیا کر، بلند آواز دے جنازے دا انکار نہ کریا کر۔ آقا علیہ الصلوۃ والسلام نے رو رو کے دعاواں کیتیاں نے، میرے مصطفیٰ نے رو رو کے دعاواں کیتیاں نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او اینی دیر تک دعاواں کردے رہو، اتنی دیر تک دعاواں کر دے رہو جب تک تہانوں یقین نہ ہو جائے عرشاں والے رب نے انہوں معاف کر چھڑے آئے۔ اسی کی کرنے معاشرے دے اندر، خاندان دے اندر 3 منٹ نہیں لگ دے، 2 منٹ نہیں لگ دے، اج کل تے 2 منٹ بڑی دور دی بات ہے، 40-45 سیکنڈ لگ دے نے۔ کئی دوست کہندے نے فلاں جگہ تے جنازہ پڑھن واسطے گئے، اجے وضو کرنے پیا امام نے سلام پھیر چڑھیا، نعوذ باللہ من ذالک۔ او جڑا بندہ دنیا چھڑ کے جا رہا ہے، جنہیں واپس آنا ہی کوئی نہیں، تو انہوں کس طریقے دے نال الوداع کر رہے آئے؟ میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا او انس مومن بندے تے 6 حق نے، انہاں دے وچوں ایک حق ہے او دی میت تے جایا جائے، او دا جنازہ پڑھیا جائے، لیکن تو کیسا مسلمان ہے تینوں جنازے دیاں دعاواں ہی نہیں آندیاں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قبر دیاں واریاں آئیاں، اوتھے بھی دعاواں دا پتہ کوئی نہیں، کوئی کہندا ہے لتاں انج کر دیو، کوئی کہندا ہے سر انج کر دیو، کوئی کہندا بند کھول دیو، لیکن کسے نو اے پتہ کوئی نہیں ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام جدوں مردے نو دفن کرن لگے تھن، لاہ دے اندر اتاریا کردے سن،
میرے آقا پڑھیا کرتے سن بسم اللہ وعلی سنت رسول اللہ، دوسری روایت بسم اللہ وعلی ملت رسول اللہ، اللہ میں اس بندے نو اللہ دے اندر اتار رہا تیرے پیغمبر محمد دے طریقے دے مطابق اتار رہا۔ یار انہاں چیزاں تو اسی دور ہی ہو گئے ہیں۔ کتے جناب دعائے خیر دیاں بتاں چلیاں نے، دعائے خیر ہوئے گی، نبی صلی اللہ علیہ وسلم نو دین دا نہیں سی پتا، اس امت نو بہتا پتا ہے۔ آقا علیہ السلام نے میدان عرفات کے اندر کی کیا سی جدو وحی آئی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، دین مکمل ہو چکیا ہے، اے دے اندر وعدہ اور گھاٹا کرن دا بے محمد نو بھی اختیار کوئی نہیں۔ اسی آپے وعدے لائی جانے ہیں۔ اج کل ایک ہور ٹولا چل پیا قبراں تے اذاناں پڑھن والا، اج کل ایک ہور ٹولا چڑھ پیا ہے قبراں تے تلاوت کرن والا، اج کل ایک ہور ٹولا چل پیا ہے جناب کلاں والیاں چادراں چڑھانیاں، جناب کتے کلمہ لکھیا ہے، کتے سلیپاں تے کلمہ لکھیا جاندا ہے، کتے دم کر کے جناب آیت الکرسی روڑیاں وچ سٹیاں جاندیاں نے عذاب دے اندر تخفیف ہو جائے۔ نبی علیہ السلام نے فرمایا او 72 فرقے جہنم دا ایندھن بنن گے، ایک فرقہ جنت دے اندر جائے گا، ما انا علیہ و اصحابی، جڑا میرے محمد دے طریقے دے مطابق ہوئے گا، میرے صحابہ دے طریقے دے مطابق ہوئے گا۔ عبداللہ بن ابی مدینے دا منافق سی، رئیس المنافقین سی، تو کلاں دیاں چادراں چڑھانا ہے عذاب چ تخفیف ہو جائے گی، سلیپا تے کلمہ لکھنا ہے جناب عذاب تے تخفیف ہو جائے گی، روڑیاں دم کر کے لاہت کے اندر چھٹنا ہے عذاب تے تخفیف ہو جائے گی۔ نبی علیہ السلام نے عبداللہ بن ابی منافق نو اپنا کرتا بھی پہنایا سی، او دے منہ دے اندر تھک بھی چھٹی سی، لیکن اللہ نے فرمایا استغفر لہم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرہ فلن یغفر اللہ لهم، سورہ توبہ ہے۔ اللہ نے فرمایا میرے محبوب پیغمبر 70 مرتبہ بھی جنازہ پڑھاویں میرے والے رب نے معاف نہیں کرنا۔ ما انا علیہ واصحابی، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا طریقہ او اپنایا جے اے جنتی فرقے دی جنتی گروہ دی نشانی ہے۔ آقا علیہ السلام نے فرمایا او دی تجارت، او دی معیشت، او دی خوشی، او دا غم، او دی شادی، او دا زندگی دا ایک ایک معاملہ میری سنت دے مطابق ہوئے گا، اے تے کوئی شک نہیں او گروہ جنت دا مستحق ہے۔ اسی ویکھی اسی کتھے لگے پھرنے، یہ 2-4 باتاں سی مختصر وقت دے اندر عرض کیتیاں، انشاءاللہ باقی حصہ اگلے خطبہ جمعہ دے اندر میں دوست احباب دے سامنے بیان کرانگا۔ اللہ دے حضور دعا ہے جو سنیا ہے سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب